de venir faire une cassette pour nous, pour notre édition. Saharoui se présente tout seul au studio. Il avait ramené Fadela. Et Fadela, je ne l'ai jamais connu. C'était ce jour-là, il m'a dit c'est Fadela, c'est ma femme. Parce qu'un selfie qu'on fait, vous savez, tradition de selfie, c'est qui m'appartient. Je lui ai dit, écoute Saharoui, pourquoi Fadela, elle est là, essaie de faire un duo. Il m'a dit, on va essayer. Ça a été un essai, hein. Le premier essai, j'ai fait la prise. Pour eux, c'était une répétition. Moi, j'ai fait la prise, c'était fini, c'était impeccable. Je dis, on n'a pas à le faire. C'est très bien fait parce que vous savez que le fait de le dire qu'on va enregistrer, ils vont se contrôler plus, c'est pas bon. Hein. Ça a été le succès de. قال لي يا راه راه سمعنا لا فوا تاعي كانت على ليبوك كانت الاغنيه تاع سيدي بومدين كانت مشهوره غنيت الاغنيه تاع سيدي بومدين هذيك انا لو طوني غنيت له هو سمع هذيك لا فوا عجبتها بزاف بزاف هذيك لا فوا اي قال لي بون قال لي عندك صوت مليح ايا قلت لي نتفقنا تاع العروسه دار سوكسي ايوا ما هذاك لوك وانا نخدم معاه انا مفروشون المونزي كتاب سلا انا لا هادو تاع هي تاع لي ديكام بلوس وعندك المونزي عمل فونكسيون ولا شونسون اللي درتها مع خالد صلع الانبي سما سيتي ليدي تاع ليدي تاع رشيد هو اللي عطاني ديك ليدي كان خالد هاني سجل وانا كنت نشوف في المسلسل هنا قال لي رشيد الله يرحمه قال لهم بغيت تسجلوا مع خالد انا قلت له يا باترون travaille toujours ensemble, mais Khaled, chaque fois où il veut faire un grand produit, le grand travail, il le fait avec moi. On te met là, Inch'Allah, il y a le blad là, il y a le blad, tu vois. Je te prie, il y a le roi, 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 كم ريو هونوني وحيا ربي وهونوني هونوني وحيا ربي وهونوني نخدم حتى في مدح مع جروب عساوة اسم الكريم باش بدينا وطلوا علينا ذكروا يدد علينا يا بابا ذكروا يدد علينا يا بابا الله يرحمه كان يحوس يطور لي زونسيان ستيل افي دي نوفيل تكنيك Quand par exemple Sof, ou le premier CTO c'était avec Nejoum Sof. كل راي ما خدمش غير الوهراني خدم مام لستي العباسي مع راي ناري Thank you.
رشيد الله تعب معنا باش وصلنا لهذاك الهدف تسمى دعمنا واحد اللي دعمك الانسان اللي ما ينساش انت علاش كل شيء رشيد ما نبغيش انا نقول لك ساعه عمري ما جبنا هذا كيما هذاك والله العظيم مازال في لحد الان مازال ما شفتش بنادم كيما هذا وهذا سيدنا رمضان ندعو له بالرحمه ليه لامه محمد جميعا ان شاء الله كما فكرتوه الله يجعل ربي يفكرنا كاع ما لي سوفونير تاعنا تاع رشيد بزاف بزاف باسكو احنا دخلنا انا شخصيا عندي يعني متوالى هذو اللي دخلوا الحرفه تاع الحاسد رشيد كان سابقنا وانا بوكو ابري من عنده يعاونك يعطيك وما يديش يعطيك زعما ما يقراش هذيك كونتر بارتي زعما يطماطا تزيد انت تعطيهم لا ما تعطيش رشيد رشيد قلت لك هذيك هي المورا اللي فتحها رشيد هو رشيد رشيد تسمى عفتان 14-26 نهار اللي بديت قاعد انا كنت لا بروميير فوا نهار بديت باسكو شيت عليه هو ما كاين ديجا والحق الحق الانسان يعاونني ونخلص بشويه وديت عليه الماتيريال بون رشيد بابا احمد بور نو مانتون سيت اون غروند بيرسون لا بروف اون اي دونك il y a beaucoup d'artistes, beaucoup de chanteurs actuels. Je ne veux pas citer tous leurs noms parce que c'est une liste qui est longue. Beaucoup d'artistes qui sont sortis du studio Rachid Ofik. Rachid, c'est une star, c'est une légende. Rachid Derbzef Soualeh. وبين بزاف لي جون كيما انور كيما يقولوا انور كيما فضيله وصحراوي فضيله وصحراوي اخ صديقنا فنان وكذلك منتج يعني في نفس الوقت رشيد الله يرحمه سي غراس ا لوي كو اون ا ريوس صديق كان يخدم هو اللي عطانا فرصه صديق في الكليب في الاشرطه هذو صديق كنا عندنا دي بروجي معاه وفي الحق يعني ديكور شجع كاع لا جوناس كاع الشبان فريمون زعما غادنا بزاف ساعة سعيدة مات بعد أموال وغدوة المكان والفرحة تغني البال وفلح ببلالي سحر وجمال سحر وجمال هاي جوال يكون عندها هاندو فان ميوزيك ولا يبغي يبان يروح يروح عند رشيد رشيد يبينا رشيد سي موزار بيتهوفن شوبير بور نو pour l'Algérie. Kima Rachid, pour nous, c'est comme une équation. C'est l'espoir, c'est regrettable de une graine de star qui m'a aidé le Kima Rachid. Les artistes qui les artistes qui allez. On peut commencer. الله يرحمه الله يرحمه ويوسع عليه دار الدنيا كنت نحبه بزاف هذاك اللبسه اللي كان يلبسها كنت نشتيه بزاف كي نجي لعندو يقول لي زهواني فواه جيت فواه تمشي هذه الكلمه مازالت باقيه فيا وكنا معاه نقصروا غير الضحك شحال تلاقينا في باري مع انوار كان يديه انوار نخدموا في رحبه خدمنا شحال خطره في رحبه او غون يا اخي كنا ندوزوا معاه شي وقيتات جو دي با ما نقولكش وخلانا نفيد وانا ابري كيما فومي هذا الميدان السمعي هو انتقل الى ميدان بصري